أبي عفارة TPF زبال سراويت مسرته تسفاين جوز كابتي سراويت تأكيدهم بجنرال أركان زم رحم قصقاس دليت لوطي أوادي سوا سلفك كايد مخانو تفليتهم سرعات هقدفن حادب أباس خمز قتلهم تفليتهم أمودات ما حدش كنات إثيوبيان إيرتران مسلسل الفا دقو حالتا زدهسس حاتيرز أبزاب أدالينا لنام عسب تايمس تتصاريو حدش تحابريتاتات حيزلكم ميك قربيهم لايك سابسكرايب مغوارا يترسعهم أبي عفارة TPF زبال سراويت مسرته تسفاي نجوس كابتي سراويت خمس تأجد تفليتهم كاب سويدن نو عفار متيو سراويت تجرا فريسو أو عفارنا يبعلو سراويت عايشة تسفاي نجوس تسفاي ريام بتزاز الجنرال زارقانن جنرال ودانترون كابتي سراويت خمس تأجد تفليتهم توم أبو حرام ريزلو حتوقات مزحتهم بوسانة جل حوحاتن وسانة مرحت سراويتن كوريوم نحنا أنا حزب بنبر نجل سراويت يكونن بموال كاب تجراينا وعفار كيدهم استعيشون تخونهم مزحتهم جنا تسفاي نجوس تسفاي ريام دموز خافلو إذا أكبام يمنيرهم تسفاي نجوس تسفاي ريا نيوعلو سراويت حرمت يعشوم نايت سراويت لعلو عزاز خونه جنرال جبرز جابير بينه ودانتروم مس تسفاي نجوس ناب متلاخن ناب متفناني آتيوم تسفاي نجوس أب ميدياتات النقربة إذا سراويت وعليه مسريتيوم جنرال ودانترو كوايز تفلي عقم يولون منسيك مرح لوم أتناقلتي نحو حات جنرالات كمرحو ويولومن النابله كزارب جمر خوينم بدحرزي بتزاز جنرال طارقانن جنرال ودانترون كابت سراويت خمس تاقدم ناب عفار كيخيد تخلكلو او اديس ابابا ينبر خمزلو حسب تايمز رخوا حابريزا ملاختم بجنرال زارقان زمرح من قصقاس دليت لوطي أو أديس أبابا سلف قايد مخانو تفليت أتي بجنرال زارقان قبرتن سيزمرح من قصقاس دليت لوطي تقارو زبل سيامة زهو قجلم أبز حلفة سومون أو أديس أبابا تأكيبو سفي حزخونا زتا زكايد خوينوم أبتي زتا استرخبه نايت من قصقاس مرح زخونا جنرال زارقان قجل حوحات مس شعبيان فانون تمدو فجرو لمنقس فيدرال موقع مدلا وديالو نحنا رمام تقراي ملي أخي تتفه مس منقس فيدرال خوينا كلو عينة قالتي كنقبر لنا أبزح ساعات نتقراي مرح زلو تأبيب قجلم وانا أزازيو شعبيا مخانو نفلتينا نجي تأبيب قجلن نشعبيان أبحاتير جيزي دمسيسنا دمام تقراي أبحاتير جيزي حراك نوت عينا خبل دما تزاري بنيرو نرالة زارقان قبرتن ساي وسشخو دمام عتقات حرام ريت كسابلومي بركت زوالو سراح سريحهم يوم يوخون مبارك امتي فلما استلمنا يو بركت زوالا مانساي نابي حرام ريت كتنبراي كالن حزي أب حرام ريت زلو سراويت قطرو حديوم أب العليو دما منغو مراحتة سراويت نانو عالخا ناي زي مسمع مع تقاملهم زي تقام نكفتح ناي مرحنات متعراي نخقبر بس منقس فيدرال زي تخقبر كام زلون كنميت ألنا زوالو خوينوم سراويت حرام ريت تقراي بس منقس فيدرال خوينو تقراي كاب حادث أبي بقجله ناس آن موتا كدال اللوز بالحاساب هيبون يروم زي منقسقاس دليت لو تتقارو زبل استفلالي ودواز حازا قجلم نقدام على 14 لكاتيت كلتاشن 18 عام تمرت نقوه ساعات كلتان فرقان عبد كتما أديس أبابا أنصار قجل حوحات زقنعم عبي ناي تقام مدرخ كم زدال ودما حسب تايمس كابو منات فلفلات رخو حابريته ملاختم سرعات قدف نليك أبابا ساقر سبكت ماخل بزو أبنو بيتروس كم زغاتلهم تفليتهم أبالي قدس سينودوس أرتودوكساوي توهارو بيت كريستيانن إيرتران ليك أبابا ساقر سبكت ماخلن بزو أبنو بيتروس لومي عسرا لكاتيت أبا مبال 86 عامت عدميهم زعارفو خوينهم عسران قلتن لكاتيت نقوهم أبرأسا أدبارات دابراتيون قدس ماريام أسمرا قداسي مستفاد أمام سنة سرعات قبرهم أبا قدام قدس نقل ماريام دابراسينام لكعي فرق معالتي كفت أمخانو بيت صحفات قدوس سينودوس حابيرولهم بزو أبن بيتروس نعسران حدن عامت لك أباباس هاقر سبكت ماخل كوينهم زقلقلو خوينهم أبتي سينودوس مسمراح تقدف بزنورم أفلا لاي مغنيات كمستقاتلو دمعم زرخبني حابريتا يملاختم أموداتا حد شيكونات إثيوبيان إيرتران مس أسل ألفا دقاو حايلتات زدهسس حاتيرز أبزاب أدالينا لنا تختاتلو أب ماخل مبراق كمجو بوليتكا من حنحتي زرع حايلتات أبقرنا أفريكا بوليتكاون دبلوماسي
ዲፕሎማሲያውን ወታደራውን ለውጢ አሰላልፋ አስዒቦም ኣለዎም ሃገራት ዞባ ነቲ ግጭትን ምስኡ ተታሒዙ ዝመጽእ ለውጥታትን ንምግጣም ብኸመይ ከም ዝሕዞ ከስላስላ ደሪኽወን ይርከብ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ሕብራት ኤምሬት ዓረብን ዝቕጽል ዘሎ ወጥሪ ከም ኢትዮጵያን ኤርትራን ሶማልያን ሱዳንን ጅቡቲን ኬንያን ዝኣመሰለ ሃገራት ነቲ ኩነታት ክጥቀማሉ ወይ ድማ ንዝመጽእ ለውጢ ንምምካት ጻዕርታት ይገብራሉ እስራኤል ነታ ናጽነታ ዝኣወጀት ሶማሊላንድ ዝሃበቶም ሃንደበታዊ ኣፍልጦ ሃገርነት እውን ከምኡውን ጉዳይ ናይቲ ኣብቲ ዘዋ ዘለዋ ጽልዋ እንተሰፍሕ ዘላ ቱርኪ ከምኡውን ጉዳይ ናይቲ ኣብቲ ዘዋ ዘለዎ ጽልዋ ተሰፍሕ ዘላ ቱርኪ ሃገራት ኣማራጽታት ክሪኣ ገይርወን እዮም ስዑድ ዓረብ ቱርክን ግብጽን ብሓደ ክስለፋን ከለዋ ኤምራትን እስራኤልን ድማ ብኣንጻሩ ቆይመን ኣለዋ ገለ ካብ ሃገራት ቀርኒ ኣፍሪካ ናብ ሓደ ካብዞም ክልተ ሰላልፋታት ከም ዝወገና ብንጹር ገሊጸን ገሌን ድማ ናብ ሓደ ዝዛዘዋ ረኣያ እኳ እንተሃለወን ብገልጺ ካብ ምግላጽ ግን ጥንቃቐ ኣርኤን ይርከባ ቢቢሲ ሞኒተሪንግ ኣብዚ እዋን እዚ እቲ ዘዋ ዘለዎ ኩነታት ብምፍታሽ ምንቅስቃሳት ሃገራት ቀርኒ ኣፍሪካ ንወግዓዊ መግለጽታት ምስ ግዳማዊ ሓይልታት ዘለዎን ዝምድና ዘምልከት ትንታነ ኣዳልዩሎ ኢትዮጵያ ካብ ኤምራት ዓረብን ስዑድ ዓረብን ብወግዒ መርገጺኣ ከይተፍልጥ ጥንቃቐ እኳ እንተገበረት ናይ ቀረባ መሓዛ ኣብዳቡ ኮይና ግን ትቕጽለላ ጻብጻባት ማዕኸናት ዜና ከም ዝሕብርዎ ሕብራት ኤምራት ዓረብ ነቲ ምስ ሰራዊት ሱዳን ዝዋጋእ ዘሎ ዳዕመ ሰሪዕ ኣጽዋር ክትጓርተሉ ኣብ ጸንሐት መስመራት ሶማልያን ምብራቃዊ ሊብያን መሰናኸላት ክገጥማ ጸኒሑ ስለዝኾነ ኤምራት ኣጽዋር ናብቶም ዕጡቃት ንምስጋር ኣብ ኢትዮጵያ ዝያዳ ክትምርከስ ከም ዝገበራ ጸብጻባት ይሕብሩ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ መሃባ ወግዒ ዝገበረትሉ ኢትዮጵያን ሶማልያን ኣብ ጉዳይ ኣፍለገ ባሕሪ ከካይድዎ ዝተስማዕምዕሉ ዘተም ኣብ ዝተጓተተሉ እዋን እዩ እዚ ሃንደበታዊ ስጉምቲ እስራኤል ንኢትዮጵያ ዝያዳ ኣማራጽታት ይወሃሉ ኣብዚ ግዜ እዚ ንኢትዮጵያ ኣማራጽ ኣፍለገ ባሕሪ ካብ ሶማልያ ገጢምዋ ኣሎ ወይ ድማ ምስ ሶማሊላንድ ዝገበረቶ ስምምዕ ዳግማይ ከተበራብሮ ትኽእል እያ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ተቃጥማ ጸቕጢ ካብቲ ዝሓለፈ ክውሕድ ተቕሎ ኣለዎ እንተኾነ ግና ኢትዮጵያ ዛጊደ ዘለዋ ኣማራጽታት ክፉት ክትገብሮ ዝመረጸት ትመስል ኤርትራ ምስ ስዑድ ዓረብን ግብጽን ትስለፍ ኢትዮጵያ ምስታ ዝምድና ምስ ኤርትራ ክልሕልሕ ዝጸንሐት ሕብራት ኤምራት ዓረብ ጽቡቕ ርክብ ክትገብርን ከላ ኣስመራ ድማ ምስ ካልእ ወገን ክስለፍ ገይርዋ ኣሎ ኤርትራ ነዚ ሕርያ ዝወሰደት ሃገራት ማእከላዊ ምብራቕ ኣብ መንጎን ጸንሐ ዝምድና ቅድመ ምኽራር እዩ ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ጥሪ ኣብ ዘካየደ ቃለ መሕተት ኢትዮጵያ ተልዕሎ ዘላ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ዋነት ወደብ ዓሰብን ብነዲ ኤምራት ዓረብ ምዃኑ ከሲሱ ነይሩ ኤምራት ዓረብ ንኢትዮጵያን ካልኦት ጎረባብቲ ሃገራትን ተጠቒማ ኣብ ሱዳን ኢዳ ትእቱ ከም ዘላ እውን ከሲሱ ኤርትራ ምስ ግብጽ ይኹን መሓዛ ስዑድ ዓረብ ዘለዋ ዝምድና ክትሕይል ሓጊዝዋ እዩ ኣብ ዝሓለፉ ኣዋርሕ መራሕትን ሰበስልጣንን ሰለስቲን ሃገራት ኣብ ሪያድ ካይሮን ኣስመራን ተራኺቦም ብዛዕባ ጸጥታ ቀይሕ ባሕሪ ተኸታታሊ ዘተ ኣካይዶም ጅቡቲ እውን ከም ኤርትራ ኣብ ዝሓለፉ ዓመታት ምስ ሕብራት ኤምራት ዓረብ ዘለዋ ዝምድና እናሻሕኸረ ምስ ስዑድ ዓረብ ድማ እናሓየለ ይመጸሎ ከም ውጽኢቱ ድማ ኣብ ዝቐረባ እዋን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተረኣየ ምዕባለታት ንመርገጽ ጅቡቲ ኣይቀየረን ምትፍናን ስዑድን ኤምራትን ንሰራዊት ሱዳን ወርቃዊ ዕድል ፈጢሩሉ ኣሎ ንዝሓለፉ ሓያል ወርሓት ሱዳን ወጥሮ ስዑድ ዓረብ ኣብ ልዕሊ ኤምራት ዓረብ ክትመዝምዞ ጸኒሓ ሰራዊት ሱዳን ምስ ፓኪስታን ዝፈረሞም ናይ 1.5 ቢልዮን ዶላር ስምምዕ ኣጽዋር ስዑድ ዓረብ ከም ዝመወለቶውን ብሰፊሑ ይእመን እቲ ስምምዕ ንሰራዊት ሱዳን ዘመናዊ ድሮናትን ጸረ ነፈርትን ሚሳይላትን ኣብ ልዕሊ ዳዕመ ሰሪዕ እውን ብልጫ ከህቦ እዩ ሰራዊት ሱዳን ካብ መወዳእታ ጥሪ ጀሚሩ ኣንጻር ዳዕመ ሰሪዕ ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ክዕወት ጸኒሑ ልዕሊ ኩሉ ድማ ብሳላ ጽልዋ ስዑድ ዓረብ መንግስቲ ኣሜሪካ ኣብቲ ኩናት ምስ ሰራዊት ሱዳን ዝስማዕማዕ መርገጺ ሒዙሎ ዓረብ ሕብራት ኤምራት ዓረብ ንዳዕመ ሰሪዕ ብዛዕባ ትህቦ ደገፍ ተቃውሞ እናሓየለ ይመጽሎ زخبركم تختاتلتي حسب تايمز لو مزدلالو حدشت حبريتاتات እዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነሰናይ ምክታልኩም ድማ ኣዚና ኢና ነመስገን ሰላም